السلام علیکم، امید کرینداں سارے بھرا ٹھیک ہوسو۔ اڄ دی ویڈیو تہاݙے واسطے ہے، امپورٹنٹ ہے، پوری ݙیکھݨی ہے، ضرور ݙیکھݨی ہے۔ گھر کول میں ٻاہر آ ڳیاں، تھوڑا دور آ ڳیاں کہ میں آکھیا شور شرابہ ہوسی۔ اے میری بائیک کھڑی ہے۔ اے ویڈیو ہے بونیر دے حوالے نال، جتھاں سیلاب آئے، ٹھیک ہے۔ اچھا، جیویں تہاکوں پتہ ہے کہ بونیر دے وچ سیلاب آئے، اللہ پاک معاف کرے، سارے گناہ ہن۔ کافی سالاں کول ݙیہدے ہانے، بارشیں وی تھیندن، سیلاب وی آندن، 25، 30 سالاں دے اساں وی تھئے ٻیٹھے ہیں، اور ایویں بدل کݙیں نہیں پھٹے، ٹھیک ہے۔ جیویں انڈیا چ وی بدل پھٹے، بونیر وچ وی بدل پھٹے، کافی سیلاب آئے، اور ہک ہک گھر دے تساں نہ منیسو 24، 24 بندے پاݨی دے وچ لڑھ ڳئے، ٹھیک ہے، شہید تھی ڳئے۔ اللہ پاک انہاں کوں شہادت دی موت ݙیوے اور پچھلیاں کوں صبر ݙیوے، جنہاں دے شہید تھی ڳئے بندے، سیلاب نال تھئن، گھر لوگاں دے لڑھ ڳئے، نقصان تھئن، پتہ نہیں انہاں لوگاں دی کیڑھی حالت ہوسی، ٹھیک ہے۔ اچھا، اے وقت ہر کہیں تے آندا رہندے، ڳالھ کرݨ دا ہݨ مقصد اے ہے کہ تساں اپݨے اپݨے علاقے اچ ٹیماں بݨاؤ، اپݨے اپݨے علاقے چندے کرو، ٹھیک ہے۔ چاہے تہاکوں کپڑے ملن، تہاکوں پیساں دا چندہ تھیوے، ہر شے دا چندہ کرو۔ اور او لوگ ایں ٹائم مشکلات اچ ہن، ٻہوں اوکھے ہن، انہاں نال جیویں تھئے ساݙے نال وی کر سڳدے اللہ پاک، تے انہاں لوگاں دی مدد کرو، جتنی تھی سڳدی ہے انہاں لوگاں دی مدد کرو، ٹھیک ہے۔ جتنے ݙیکھو لوگ مطلب علاقے اچ چندہ کریندے ودن نا، وݙے وݙیرے ہن بھئی یار اے بندہ ٹھیک ہے، جیڑھے لوگ وی مطلب 5 ہن، 10، 10 کٹھے تھئے ودن، اگر نی وی تھئے ودے تساں ٹیماں بݨاؤ، کٹھے کرو۔ اگر لوگ ساکوں پیسے ݙیسن، ساݙے نال کجھ بندے اکٹھے تھیون میݙے نال، میں چندہ کرݨ تے وی تیار ہاں، انہاں دے کٹھے ونڄݨ تے وی تیار ہاں، انہاں لوگاں کوں ݙیوݨ واسطے۔ اور تہاݙی امانت ݙتی ہوئی انہاں دی امانت ہوسی انشاءاللہ، ٹھیک ہے۔ جیڑھے لوگ ݙیسن تاں اپݨے ہر کوئی، مطلب، جیڑھے لوگ ݙیسن تاں انہاں تک امانت پہنچاوݨ ساݙا انشاءاللہ فرض تھی ویسی۔ ساݙے تک پہنچاؤ، ساݙے جو جیڑھے لوگ وی اکٹھے تھیندے ودن نا، مشورہ کرو، چار بندے تھیندے وے، ݙو بندے تھیندے وے، 10 بندے تھیندے وے، ٹھیک ہے، انہاں لوگاں تک امداد پہنچاؤ۔ فلسطین تاں چلو دور ہے، فلسطین تاں ناسے ونڄ سڳدے، اساں وی ناسے ونڄ سڳدے، تساں وی ناوے ونڄ سڳدے، چلو بھئی فلسطین دور ہے۔ ونڄݨ آلے لوگ تاں اوں ویلے وی ونڄ سڳدے ہن، پیسے آلے۔ چلو بھئی اتھاں جہاز ویندن، یار اساں کیویں ونڄوں، ساݙے کول کرایہ کونی، اوں ویلے ہزاراں روپے، لکھاں روپے لڳدن۔ اتھاں تاں چلو ہزاراں، 2000 لڳسی کرایہ، 3000 لڳ ویسی، آوݨ ونڄݨ دا 5000 لڳ ویسی تقریباً، ٹھیک ہے۔ انہاں لوگاں واسطے امداد کرو، انہاں لوگاں واسطے ساݙے علاقے دے لوگ جیڑھا ہے نا، میں اڄ ویڈیو ݙیہدا پیاں، میں ویڈیو منگائن بونیر دے اور تہاکوں مینشن کریساں، تساں ݙیکھسو، ساݙے لوگاں بڑی ہمت کیتی ہے۔ اور اے پنجاب والے لوگاں کوں میں آہدا پیاں، سارے لوگاں کوں آہدا پیاں کہ سارے لوگاں دا حق ہے۔ پنجاب والے چاہے ودن، چاہے پنجاب دے لوگ ہن، کے پی کے دے لوگ ہن، جتھوں دے وی ہن نا، جتھاں جتھاں سیلاب آئے، گلگت بلتستان اچ آئے، بونیر اچ آئے، ٻہوں سارے علاقے ݙسیندے پئن، جتھاں جتھاں وی سیلاب آئے، اتھاں ونڄ کے انہاں لوگاں دا پتہ کرن، انہاں لوگاں کوں ݙیکھن، ٹھیک ہے۔ کجھ لوگ میں ویڈیو ݙیہدا پیاں، انہاں آکھے آنن ویڈیو بݨا کے تے اے جیڑھا ہے نا لوگ جیڑھے پیسے ݙیون، انہاں کوں تاں پتہ نہیں ہوندا شودیاں کوں، او مطلب آنن روڈ تے پیسے ݙے کے انہاں لوگاں کوں جنہاں دے نقصان نہیں تھئے او گھنن چا۔ چاہے تہاݙے کول کمبل تھیندن اکٹھے، رضائیاں تھیندن، جے شے وی تھیندی ہے نا، تاں انہاں لوگاں واسطے تساں اوکھے کرو، انہاں لوگاں کوں ݙے آؤ، ٹھیک ہے۔ چار بندے ونڄو، ݙو بندے ونڄو، پنج بندے، انہاں دی ویڈیو وی بݨاؤ، انہاں کوں پیسے ݙیو، جیڑھی تساں امداد گھن ویندے وے، انہاں لوگاں دے جنہاں جنہاں ݙتی ہوسی، انہاں کوں اپݨا نمبر ݙیو، انہاں کوں آکھو، یار، اساں تہاݙی امداد انہاں لوگاں تک ونڄ کے پہنچیسوں، اے انہاں لوگاں دی امانت ہے، تہاݙی امانت اساں خیانت نہ کریسوں، انہاں لوگاں تک پہنچیسوں، ٹھیک ہے۔ جیڑھا بندہ ونڄ سڳدے، اگر کوئی بندے ونڄݨ آلے ہوئن، اکٹھے تھیوݨ آلے ہوئن، چندہ اکٹھا کرݨ آلے ہوئن، تاں ساݙے جیڑھے ہتھ وس دی ڳالھ ہے، ٹھیک ہے، تاں اساں انہاں لوگاں نال انشاءاللہ ویسوں وی سہی، چندہ وی اکٹھا کرویسوں، انہاں لوگاں تک پہنچیسوں وی سہی۔ اور بونیر دے میں ویڈیو وی تہاکوں میں مینشن کر ݙینا۔ تو اے چھوٹا بچہ ہے، اے بونیر دا ہے، ایندا ناں محمد اذان ہے۔ ایندے گھر دے 24 بندے اللہ کوں پیارے تھی ڳئن، سیلاب دے وچ شہید تھی ڳئن۔ اللہ پاک یار ایجھاں ٹائم کہیں تے نہ آݨے۔ ݙیکھو چھوٹا بچہ ہے، ایکوں کیا پتہ لڳدے کہیں شے دا ہݨ۔